ونلمدح محمد أبو بكر صديقين، ونلمدح محمد أبو بكر صديقين. نظره نظره يا سيدي يا صاحب التحقيق، إلا نظره يا سيدي يا صاحب التحقيق. وانا داخل على عتابي على القنبة، سلام علیکم دوستان عزیز، روزی همه شما بخیر شدی باشد. در اینجا یک نمود پیروگ تیار کردم برای کودکان. 3 دانه تخم، 4-5 قاشق شکر، 3 قاشق سمیتانه، 8 قاشق دیگر باشه روغن همی رستینی. همش یک جا میکنیم، بعد لد میزنیم. سمیتانه در تمپراتورای خانه باشه، خلادین یک دانه باشه با خوب ترکه. مثل همش که لد زدیم، شروع 3-4 مینوت لد میزنیم. طورده ما پیروکا بسیار نواز میبینیم خودم. میخوام که هر سر میخوال برای زفترک پیروگ باشه، 1 کساک 2 کساک میخوال بچه های گرمک بخوری یا که پیچینیه. بسیار کودکا میخوال دوست میدارن. وقتی همی با شیرینی باشه وابشه نمیخورن. روز میشه که حرکت میکنم همه کودکا شیرینی نخورن، اوقاتی بخورن. نه که همون روز هم اگر که یگان پیروکای تورتای پیچینی نباشه وابشه همه اوقات هم نمیخورن، میاد دهنون میخورن تمام. نمیدونم که چی بایخه باشه نی کودکا. هفت قاشق کلان اردر کرای ماده و 2 قاشقچه رزرختی نمیخوال یک جا میکنیم. 30 گرم 3 قاشق کلان کرخمال در کرای. در پیروگ کرخمالی کارتوفیلی میره، نداشته باشین هم هیچی نمیکنه، ناندازیم. نمیخوال نیمی ارده انداختم، یک بار لد میزنم شروع با نیمی دیگر شد. موندگی ارد اما انداختم، میخوای لد میزنیم شروع. بعد در فرمچکه روغنی مسکه کردم. میوگی چه خیلی که باشه در خونه میشه سویجی زمروسکا میشه که استفاده بریم. اینجا ما ای کمپوت میوگی کمپوت گرفتم. به حد به مزه خشروع کمپوت گفتم حیف نشوه. دامی پیروگ اندازم. مثلا وقتی کمپوت میخورن کودکا درونشتن ناک و سیوانم خیلی سویج یک استودگی شیرینه که به مزه کمپوت میخوای ترش نیستن. گاهی میخورن کودکا گاهی میپرتم. امرا گفتم که بیا یک بار پپروید کنم خیلی پیروگ تیار کنم با همی میوگی کمپوت که چه خیلی میاد به حد مویمه که خشرو میاد. وقتی که پیروگ هم خیلی تورت میپزیم. کارجای تورت وقتی در دخوفکه موندیم بسیار در دخوفکه را نمیکشونیم که پدیامش میشینه. بسیار سوال یک کامنتاری بود که پیش وقت چی وقت ما تورت میکنیم یا که اینمی پیروگ میکنیم بیناشون خو میمونن یا که خشرو دم نمیکنن. این سببش در همین که بسیار در دخوفکه را میکشونیم محکم میکنیم. وقتی درونی دخوفکه گرمه مثال ما در دخوفکه را میکشویم هوای خنک میداره. این سبب پدیامی پیروگ کنی تورتو خشرو نمیشه. دیگر را نمیدونم مثال خیلی ممکن شوه یکم کامنتری که مثال ما تو تیار شدنشو میکشویم یا میبینیم. ما هم خیلی نمیکنم تو تیار شدن یعنی پیروگای تورتای درشو نمیکشم. اونمی پیروگ هم 35 گرادوس مینو در مونده بودیم 180 گرادوس ده.
بگم که خیلی سفیدک شیرک بلوش ما گفتم که تنشم سرخ نشم که چی با که سرخ نشده است ای همی مینوتش گذشته رفته سر خرید مونده بود که دخوفکه میمرده 35 مونده میمونم خودش تا خورده میبره دخوفکه که وقتی در شک شدم من خیلی پدیام پیرو کم ترک بگیم که فرومده بوده من خیلی پس شده بوده حیران شده گفتم من برای همی در شک شده ممکن نیست گرم و گرمه هوای خنک میداره من همی خیلی میکنم به حد پیرو که این خیلی ملایمه که خشرو من میوگیاش هم شیرینه که خشرو میوگی زمروز که داشتم با گفتم بیای میوگی یعنی بانکای کمپو تایر کنم که چه خیلی میاد به حد خشرو اومد سخنی پودر کردم بعد دخترچم گریه کرد در اومدم خونه تا بر اومدم بچم بگیم که معده کرده نیم شه خورده بچه های گرمک به حد تعریف کرد بچم در اینجا باشه برای بیگر آش کردم در بلای گاز بگیم که قریب آش تیار شد سویتامون مرد ساعت 4 بیگه تا ساعت 6 بیگه 6 نیم بیگه سویتمون نامد به حد زیخ شدیم که آو نداشتیم یک هفته با امی سویتم بمبره ممکن که نیاید دیگه هم قل آدم کودکدار چی خیله اینمی در تاریکی آشه برداشتیم سالت تیار کردیم امی فنره که تلفن کردی سالت اینمی آش مونه تیار کردیم در تاریکی اکم میشینیم میخریم اینم خیلی دوستانی عزیز در غم آو بودیم آو اومد با سویتامون نیسته هزار رحمت کلام به هر یک شما برای دستگیریاتون برای سخنهای نیکتون که در کامنتاریا ها بسیار سخنهای خوب می نویسین هزار رحمت کلام به هر یک شما میندارم از سخنهای نیکتون همه کامنتاریای شما رو من میخوانم نکی انمی وقت نیست که جواب گردانم به حد کامنتاریا بسیار هسته نصیب که در کامنتاریای شما جواب میگردانم بعد در باره خونه بسیار گپای خوب نوشتین هزار رحمت کلام به هر یک شما چخلا که دیده بودین در پیش خونه پاونی انگور بود انما انگور همش میبندن مثال که خونه در که هیچ که زندگی نمیکنه همش بگیم پرنده ها میخورن همیشه ما جواب کودکو در رحکی انیق نیسته کودکو میگن خودمون میگیم که میریم حاضی انیق نیسته همورا نمیدونم دوستانی عزیز بعد فقط ارزو حواست داشتم که خونه و درم بود شوار منطق شروع کنم بعد مثل کلانمون پدر مادر ای در درویان یک پیوله چای بخرسندی بخرن در روی خونه ما در نصیب ما نبوده بگیم کلانمون هم ای دنیا گذشتن به حد که این زندگی را پیش بردن به سر کلان به دعای پدر و مادر کسانی که مثال بچه ارزو حواس اومدگین به همین شهر غریبی با ارزو حواساتون رسونایو با برگردیم به پیش خداوند یگام بندش ناامید نکنم که به حد به پدر مادر بدن دشواره ای درده که من دارم 22 سال شد که من مادر ندارم ای سنی 6 سالگی بگیم به مادر کلان شدم کسانی که پدر مادر رو ای دست دادگیان مثال در مرگ مرده شو نبودن به شما خداوند صبر بکیه و گذشتگان ما و شما را رحمت و مغفرت کنه خداوند بزرگ سرگذشت هیچگاه فراموش کرده نمیشه مثال در یک کاری در یک باری سر اونا به یادت میزنه ایمینه من خودم خیلی مثال یکی در یادم میزنه دیگه عشق من داشته نمیتونم که خیلی بسیار عذاب کشیدیم در کودکیمون خداوند که به ما صبر تیه و بالای سر فرزنده سهر کتی کودکا را خیزاندم نمازکاشون میخونن بعد تیاری به مکتب میبینن
мактаб мераванд. Саҳар кате ҳеч намехӯранд, мактаб меранд, соатҳои 8 мебуранд найхона. мактаб меранд, соатҳои 10 завтрак метиҳанд, бо соат 12 хона меянд. Як қадам раҳайда завтракшон беплай, обедшон ба плай. якум рӯзе ки рафта будам, гуфта буданд ки хай хонатон як қадам раҳай, мисол ки мешавад ки обед накунанд. хеле дӯстони азиз, خاتم الأنبياء يا سيد المرسلين يا رب العالمين الله الله صل على طه. саҳар кати холам занг зад ки биё ҷирғот бар ҷирғотат хов кардам. Як кас ронка ҷирғотай амура бигирам бирам хонада бо авқода нухтагиям. ҷирғота бинен чӣ хел ғавс хушрӯ бо ҷирғоти зимистона чӣ хелаем, хел ранги чакай қаймоқ болоша бинен чӣ хел ғавс хушрӯ. ҳазор раҳмати калон ба холаҷонам ки анам хеле ёди мо мекунам бо як кас ронка, намедонам кас ронкаи 4 литра боша 5 литра хай пур карда ҷирғот хов карда тайёр карда бо мо дароӣ карда. ҳазор раҳмати калон ба холаҷонам. худованд умршона дароз кунад ва болои сари фарзандошон ҳамеша саҳат саломат бошанд. инаки ҷирғотакша бигем халадиник дам мемонем, кам камак ба авқота мехӯрем. насиб боша ба ин ҷирғот бо як пирашкия, як самбуса боша бо хушрӯ. инам хеле дӯстони азиз аз ин болооша гирифтам. чанд рӯза видеоро ҳам хеле ҷамъ карда якта карда баъд мепартом 2 рӯза 3 рӯза видеояй. имрӯз 2 декабр дӯстони азиз, ин боди ҳавои мо на барф на борон хунукӣ ҳастай. хунуки хеле бадам не, хунуки камтарак ҳастай. бачама духтур бурдестам гирип сулфа вақти мо сар шид якум сулфа ва гирипа анами миёра хона. эки касал шид биби ҳанифада сраза ай и мегзара. ази уам гирипам ха гирипи сахт ки ҳамеша хушрӯ хурафта натонистаст. биниёш маҳкам, овои чашмуш, овои бинишам та мереза ки инҷа бурда нишон тем ку чӣ мега. медицинский карташона ҳозирам аю мактаб новардем. ози маълимашта навистам ки медицинский картаи кӯдако дар дасти шумоай. ози ответ надода биёрум шакои чӣ мега. ози будроем ку чӣ меганша. мо биромадем ай духтурхона, нишон додам бачама қиртакош сурх, гирип хай сулфа, 6 пишош нафаскашиш созу фақат қиртакош сурх хай дору ҳастай. ҳамаи намуди дору хонада насиб хона лечени мекунем. бо рӯзои душанбе биёренша бинум гуфт. инами саго ҳамсояи мо шида. инаи кӯдако мебуранд качишон бозӣ мекунанд. дуюм этажда пушти дар монда як комната холия, як хай бигем ки соҳиб надора. амҷа 2 та кучук бача медроянд. шоу амҷа хоб чиёй ҳамсояи мондагӣ мисоми титу пит кардиян. иси чиёра попушёра ҳарса бурда хоидиян. яду бор хона дуроварданша ҳаму хона бачам кати бача ҳамсоя дига омӯхта шидиян. медав ёра бинан медаванд меоян. инам хеле хай дӯстони азиз бо медроем ай қафои корбори хона кӯдака да имрӯз дагора бастам. гуфтам ҳамсоя хай нигоҳ кардан гир